بغينا نشوفوا في هذه الفيديو لا ديفيرونس entre le prisme droit ou le pyramide. Alors, on a les caractéristiques de chaque solide. On a comment je peux caractériser le pyramide et comment je peux caractériser un prisme droit en général. Donc, il y a dans les prismes droits que vous avez vu, il y a le parallélépipède, il y a le cube. Et je pense qu'il y a un prisme droit qui a une base triangulaire. Alors, نحاولوا نشوفوا la vidéo عفاكم مزيان. Oh là là, les solides! Va falloir vous trier. Bon, alors, les petits devant, les grands derrière. Eh, doucement, tous les solides ne sont pas aussi solides que toi. Voilà, c'est mieux. Ah, mais vous êtes encore tout mélangé, là. Ça ne va pas du tout. Bon, les prismes d'un côté, les pyramides de l'autre. Je vois, vous ne savez pas. Qui parmi vous est une pyramide? Pas du tout. Par contre, tu es un très joli petit prisme. Regarde, tu as des arêtes, des faces rectangulaires et 2 faces superposables. Bravo, tu es magnifique. Et il y a des prismes de toutes les formes. Alors que la pyramide, elle, est très différente. Tiens, toi, par exemple. Oui, toi, celle qui ressemble à une pyramide égyptienne. Toi aussi, tu as des arêtes, des sommets. Une face qui peut être de la forme de n'importe quel polygone. Et toutes les autres faces sont des triangles. Facile, non? Prismes et pyramides peuvent être dessinés ou mis à plat. En résumé, un prisme a 2 faces qui sont des polygones superposables. Toutes ces autres faces sont des rectangles. Alors qu'une pyramide a une face qui est un polygone. Toutes ces autres faces sont des triangles. Alors les solides, vous avez compris? Les pyramides d'un côté et les prismes de l'autre maintenant. C'est bien, bravo, vous êtes formidable. Et toi, tu ne sais pas où te ranger? Regarde, tu as 2 bases superposables et toutes tes autres faces sont des rectangles. Donc, tu es un prisme. Ah là là, les solides, c'est du costaud. La vidéo que vous avez vue tout à l'heure, comment je peux caractériser un prisme droit? Ou bien, c'est quoi la définition d'un prisme droit? Bon, c'est déjà vu la dernière séance. On l'a encore traité dans la vidéo. Ils ont fait, à la phase finale de la vidéo, ils ont mis une petite définition, bien une conclusion concernant le prisme droit. Alors, c'est quoi le prisme droit? C'est ça? Est un solide qui 2 faces parallèles sont appelées les bases et les autres faces, les faces latérales sont des rectangles. Ils ont la même longueur appelée hauteur de prisme. Bon, il y a deux bases superposables, n'est-ce pas? Oui. Et des faces latérales sont des rectangles. Des rectangles. Donc, en général, c'est ça la bonne définition. Très bien. Bon, et tu as encore parlé de la hauteur. C'est la longueur de l'arrêt qui relie les 2 bases d'une manière perpendiculaire ou bien orthogonale sur les 2. Bon, et le pyramide. Le pyramide. Quelles sont les caractéristiques d'un pyramide? Maître moi? Non, quelqu'un d'autre? Shima? Le pyramide, il y a une seule face. Elle a une seule face sous forme de polygone. Et les autres faces sont on parle d'une base. C'est pas une face. On parle d'une base. Elle a une seule base sous forme de polygone. Et les autres faces sont tous des triangles. Très bien. Ce sont tous des triangles. Bien. Alors, on va faire un petit rappel concernant tout ça. Bon. Le quadrilatère اللي عندي pardon le solide اللي عندي alors le solide اللي عندي vous voyez clairement maintenant
Alors, في هذا السوليد هذا j'ai deux bases. Les deux bases هما هادو اللي متقابلين هنايا. Donc, ce qui reste maintenant, c'est les faces latérales. هادو. Ils sont tous des faces latérales. Combien de faces latérales? On dit 1, 2, 3 et 4. أربعة ديال les faces. Lorsqu'on parle de SL, اللي كنهضروا على SL, هي اللي غادي نهضروا عليها دابا واحد شويه, c'est la surface latérale. On veut dire par la surface latérale la somme des surfaces latéraux qui composent notre solide. Alors, la surface ديال هذا, plus la surface ديال هذا, plus la surface ديال هذا, plus la surface ديال هذا. C'est bon? Alors, je vais essayer de faire ça par une petite figure. Alors, d'abord, avant de commencer, est-ce que vous pouvez me dire c'est quoi l'erreur que j'ai commis dans la construction ديالي? La construction اللي درت أنا فيها واحد الخطأ. شنو هو؟ Levez la main. شنو l'erreur اللي عندي في هاد la construction اللي درت أنا دابا؟ Donc, c'est un parallélépipède d'abord. هذا كنسميو un parallélépipède. Donc, غادي نسمي بعدا les points. A, B, C et D. Et je descends vers la deuxième base. Donc, en considérant bien sûr, on a la base A, B, C, D. Donc, E, F, أيمن؟ ماتخ استاذ الخطا اللي درتي هو ان هذوك الخطوط اللي من اللور استاذ درتيهم استاذ خاصهم يكونوا متقطعين استاذ حيندو ما مرئيين. Nommez les arêtes qui vont être en pointillés. ماتخ EH EF واخا EH EF EA EF ou EA, bien. Donc, ils sont invisibles car ils sont cachés derrière les surfaces devant, bien les faces devant. DCGH, هاد la face الأولى مدرجة. Encore هاد la face هادي ABCD حتى هي راه مدرجة عند واحد شوية. غير une petite remarque, واخا تنديروا des parallélogrammes, là ce sont des rectangles. غير ان لو بيرسبكتيف يعني المنظور منين تنشوف الحاجه بارفوا راه دابا الا شفتي غير السقف ديال داركم شفتي القنت راه لونغ راه ما غاديش تشوف هذيك القنت ديال الدار مثلا نورمالمون هو تيخصو يكون دغوا كوم سا اونغل دغوا ولكن انت الا شفتيه بعينيك غتبان لك بحال شي اونغل هكذا اوبتي مفتوح اكثر من 90 درجه. دونك il y a des règles de vision qui gèrent la construction bien les perspectives comment on les appelle les perspectives cavalières. يعني هذا المنظور هذا باش ترسم واحد الشكل بهذه الطريقه كاينين شي قواعد بحال هنايا كاينين بعض الاشكال اللي تنشوفها اون فاس هادو راه تيكونوا دي ريكتونغل دون لو كا دان بافي تيكونوا دي ريكتونغل ولكن لي فاس اللي تنشوفهم دون مانيير كوم سا انكليني دون اونغل دو 45 degrés ou bien bon c'est pas المهم ماشي اون devant alors هنا راه تيكونوا دي باراليلوغرام qui montrent هاد le changement d'angle à chaque fois lorsqu'on change l'angle de vision. Bon, المهم حنا بالنسبه لينا اللي تيهمنا دابا في هذا الشيء كاملو حنا بغينا دابا نعرفوا هاد لا سيرفاس لاتيرال. دونك كي قلنا لي باز باش نرجعوا لهذيك لا فيغور اللي كانت عندي. الوغ لي باز كانوا هما هادو. ها لي باز فين كانوا عندنا. لي باز كانوا حنا عندنا في الشمال. دونك هذا نعتبروا دابا هادو هما لي باز. Alors les بقاو هما هاد لي فاس لاتيرال دونك غادي نجمع دونك اس ديال هاد لو ريكتانغل الاول بلس اس ديال لو ريكتانغل الثاني بلس اس ديال الريكتانغل الثالث بلس اس ديال الريكتانغل الرابع. Alors à chaque fois vous allez remarquer que je vais multiplier par AB لان كنعرفوا بلي راه la surface d'un rectangle c'est la longueur fois la largeur. Alors هاد AB هذا و EF و HG و DC ce sont tous on les appelle des hauteurs d'abord كنسميهم des hauteurs. Alors هادو كانوا غادي يكون عندهم لا ميم لونغور. دونك غير à chaque fois هنايا بالنسبه مثلا هاد لا فاس او دوسو غادي نضرب في AD. لو ريكتانغل الاخر اللي جاي الجنب هنايا لداخل اون اغيير غادي نضرب في AE.
والاخر غنضرب في اش او، الاخر غادي نضرب في دي اش. دونك اشنو غادي يكون عندي؟ غادي يكون عندي لو بروميير ريكتانجل ا بي فوا ا دي بلس ريكتانجل الثاني غادي نضرب ا بي. دونك بويسكو سي لا ميم لونغ دونك غادي ندير ا بي ولا او اف راه بحال بحال. دونك ا بي فوا ا او بلس غنعاود ثاني ا بي فوا شكون اللي يقول لنا فوا كوا؟ شكون اللي يقول لنا بشحال غادي نضرب؟ شيماء؟ فوا دي اش. فوا دي اش. Continue, le dernier. PA2 fois EH. Fois EH, bien. واخا إلا رجعنا لهاد l'expression, on remarque qu'il y a le nombre en commun AB, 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 AB. Alors c'est un facteur commun, on va le sortir AB, on factorise, facteur, donc AD, je vais dire AD, plus AE, plus DH, plus EH. Or, il a رجعت لهاد AD plus AE plus DH plus EH. نشوفوهم هنايا. ها هو AD, ها AE, ها EH وها DH. La somme ديال هاد les quatre côtés ou bien les quatre arrêts, ça donne le périmètre ديال هاد la base هادي اللي كاينه هنايا. Donc c'est le périmètre de la base. Alors, au lieu de ça, je vais écrire encore AB fois le périmètre. Bien sûr, on a le périmètre, comme j'ai dit, d'IL, la base. Alors, comme j'ai dit, la surface latérale égale le périmètre de la base multiplié par la hauteur. المحيط ديال القاعدة مضروب في الارتفاع. وجبنا هنايا في هذه الفيغور اللي درنا قبل. ها لا باز بحال مثلا هذا لا باز ديالو الفوقاني كناخذ غير وحده. لو بيريمتر ديال هذه المحيط ديالها مضروب في اش باش نعرف شحال المساحه الجانبيه، شحال المساحه ديال هذوك الاوجه اللي كيحيطوا ليا بالشكل جانبيا. يعني هذه زائد هذه زائد هذه زائد هذه زائد هذه لا سيرفاس. دو ميم بالنسبه لهذا لو بريزم، ها هو لو بيريمتر ثلاثه ديال لي كوتي غادي نجمعهم باش نلقى لو بيريمتر وغنضرب في لا اوتور اللي هي هنايا اش. اي دو ميم بور لي زوتر ندير نفس الحاجه. بالنسبه لو فوليوم، اشنو لا فورمول اللي درتو بالنسبه لو فوليوم؟ كيفو فو رابلي دو لا فورمول سامي؟ وي le volume d'un prisme. La surface d'une base multipliée par la hauteur. Par la hauteur, bien. Alors, d'abord, la surface latérale, هضرنا على le périmètre. D'abord, غادي نهضروا على l'air. C'est bon؟ غادي نهضروا على l'air، يعني على المساحة. ماشي على le périmètre. Donc, هذه la surface de la base. مساحة ديال لا باز هي شحال؟ الشيء اللي لقيت كنضرب في اش. لا اوتور بيان سور، اش دابا وقت ما سمعنا اش راه سي لا اوتور، هذا سي لو فوليوم. بيان. بالنسبة لو باترون، الوغ لو باترون باش نشرحوا الكلمة تاع لو باترون، طلبت منكم العام الفايت ترسموا لي هاد الاشكال تصنعوهم. دونك اشنو هي الطريقة ديال، يعني شنو هو الشكل لو ديكوباج اللي درتو على لو بابي كارطوني باش تلقاو هذاك لو سوليد. الوغ غادي نحاول نديرو نيت هنايا بحال مثلا هذا. اشنو جينا دابا الا بغينا الاصل ديالو كيفاش كان؟ هنا هذا كان مقطوع وهذا حتى هو كان مقطوع وهنا حتى هو مقطوع وهاد جوج حتى هما كانوا مقطوعين. الوغ اونفيزاجي كيفاش غادي تكون لا فيغور. دونك ا بو بري غتكون بحال هكذا. إلا درنا لو ديكوباج يعني راه هذا كنسميوه دونك لو سوليد. سي كوم سا كنقولوا ان سوليد اون بيرسبكتيف، يعني لا كونستركسيون هكذا اون 3 ديمونسيون سور ان بلان.
داكوغ هذا كنسميوه بيرسبكتيف هذا اللي هنا وهذا اللي في الفوق تنسميوه الباترون الشيف لو باترون والبنات اللي تيخدموا الخياطه راه غادي يعرفوا لو باترون مزيان تيكون واحد النموذج بحال هكذا اللي كتخيط عليه يعني نفس الشيء باش نقاد واحد السوليد تيخصنا واحد ليكزومبلير ولا واحد النموذج اون كارطون هكذا اللي تنخدموا عليه دونك هكذا sur le plan كتسميو باترون sur un plan ولكن en faisant apparaître les dimensions هذا كنسميو le perspective le perspective cavalière الا سمعتوا perspective cavalière يعني راه هاد لا فيغور مرسومه بحال هاد الشكل ندوزو دابا bon le prisme ها هو درنا le découpage pour un cube vous voyez maintenant le patron qu'on va obtenir فوالا داكشي اللي بالازرق دابا هذاك هو اللي كنسميوه لو باترون كنحاولوا نشدوا هذاك الملزم وننشروا نديروا واحد لا فورم كوم سا باترون سور لو بلان الشكل اللي غادي نلقاو غادي يكون بحال هكا هو اللي كنسميوه لو باترون بون بيان سور هذا لو كا ديال لو كوب alors maintenant qu'est-ce que vous voyez sur l'écran? Quel solide vous voyez sur l'écran maintenant? شنو السوليد اللي كتشوفوا دابا في l'écran? سفيان؟ Le pyramide. Vous voyez maintenant une pyramide qui a pour base. C'est quoi la nature de la base pour cette pyramide? Lamia? C'est un carré. C'est un carré, voilà. Bien. Les surfaces latérales, ils sont encore des triangles. Alors, Naya, vous voyez que la base, que la base est sous forme de quoi? De cette figure-là. La base prend quelle forme? Lamia? Triangle. Bon, c'est un triangle. Bien. Alors, هذا كنسميوه un tétraèdre. عنده واحد السميه. On l'appelle un tétraèdre. Alors, on a la surface latérale. La surface latérale, ce sont les surfaces des triangles. Bon, il faut calculer la surface de ce triangle-là, celui-là, celui-là. Donc, SOAB plus SOBC plus SOAC. Alors là, on suppose que la base, c'est ABC. D'accord? يعني la base راه كاينه اللور. اتفقنا؟ لا باز هي لا باز هي ا بي سي كاينه اللور. يعني بحال كنشوف انا هذا البيراميد من الفوق. لو سومي ديالو هذا كنسميوه لو سومي الراس ديالو. فوالا لو سومي. و لا باز elle est au-dessous. Alors la surface latérale c'est comme ça. بالنسبة le volume, bon c'est le 1/3 de la surface de la base. Donc là je vais vous expliquer c'est quoi S. Donc là c'est la surface. Donc هادشي عندكم كامله في الكور. C'est juste un petit rappel surface de base. Donc راه بحال le prisme mais il faut diviser par 3. Déjà, là, il a rajouté l'YouTube, il a rajouté des expériences. Ils ont intervenu le pyramide où j'ai le prisme droit qui a les mêmes dimensions, de la même base ou de la même hauteur. À chaque fois, je fais verser le pyramide rempli par dans le prisme. Je trouve qu'après 3 versements, je vais trouver que le prisme droit est rempli au fond. كناخذوا واحد البيراميد ونعمروه بالماء وكنعمر في هذاك لو بريزم droit اللي عنده لا باز بحال هذاك لا باز ديال البيراميد
وعنده لا ميم اوتور في كل مره نعاودوا نفيرسيو حتى تنشوفوا شحال نخطر. غادي نلقاو راسي ثلاثه المرات خدينا من البيراميد ودرناه في لو بريزم. Ça veut dire qu'il faut toujours prendre le tiers du volume d'un prisme. Alors 1 sur 3 fois S, ça veut dire la surface de la base multipliée par H. On parle maintenant du compte de révolution. Alors le compte de révolution. Lorsqu'on parle un solide de révolution en général, c'est un solide obtenu par une rotation d'une figure sur un axe fixe. Maintenant, supposez de la même façon, je vais faire tourner un triangle rectangle. Triangle rectangle. Donc, je vais essayer de faire tourner le triangle selon l'axe. Selon l'axe. Alors, et je vais tourner. L'axe هو fixe, il est fixe. ونبقى تندور. شنو هو الشكل اللي غادي نلقى؟ وهذا comme j'ai dit, c'est fixe. Il est fixe. Et je vais faire une rotation comme ça. انا خصني نزرب باش يبان لكم الشكل. الوغ شنو الشكل اللي غادي نلقى؟ دونك ها هو لو تريونغل عندنا كيدور بحال هذا الشكل سور لاكس او ا تيدور. الشكل اللي غادي نلقى غير تيشبه الاش. هذا اون لابيل لو سومي. هذا اللي في الفوق هذا تنسميوه لو سومي. ولا باز هنا في التحت راه الى سيركولير. هنا بالجنب تنشوف اليبس ولكن الى قابلتها معايا راه سي ان سيركل. الوغ قلنا لا باز يا ديسك. ديسك الا كنا كنهضروا على الداخل ديالو، الا كنهضروا على الداخل ديالو كنسميوه ديسك، الا كنا كنهضروا على برا كنسميوه سيركل. ماتنون غنهضروا على لا سيرفاس لاتيرال. لا سيرفاس لاتيرال الا درنا دابور هذا درنا le patron ديال هاد لا فيغور ça ressemble à peu près à ça. غادي يكون بحال هاد الشكل. الوغ قلنا لو باترون كيكون بحال هاد الشكل. هذا هو لو باترون ديال لو سوليد ديالي. دونك ابري l'avoir construire sur un plan. Donc d'abord on est intéressé par la surface latérale. نعرفوا la surface latérale. La surface latérale يعني la surface ديال هاد la partie هذه هنايا en bleu. دونك اشنو اللي كيعطيني هاد لا سيرفاس بلو؟ كاينه واحد لا غايبل كتقول لي الفو شي اللي تكلمنا عليه قبل اس ال يعني لا سيرفاس لاتيرال. عقلوا عليها كوم جي دي بيغا. عقلوا عليها بيغا. الوغ شنو هو هو هاد لا لونغور ديال هذا. هذا كنسميوه لو جينيراتور. عنده واحد السميه لا جينيراتريس. لا غيت جينيراتريس جي نيغاتريس. علاش؟ لان هي اللي تتمكننا اننا نحصلوا على الشكل اصلا. جينيراتريس باش نحصلوا على لو كون دو ريفوليسيون. هاد الضلع هذا هو اللي تيبقى تيدور. ديك الوقيته فاش كيبقى تيدور هو اللي تيعطينا هذاك لو كون بحال هذاك الشكل. لان اون فوا كيبقى يدور تيخلي واحد لا تراس. ديك لا تراس هي اللي كتعطينا لو كون دو ريفوليسيون. دونك المهم اشنو هو هاد جينيراتريس من عند اس يعني من لو سومي حتى لعند واحد لو بوين من هذا من لو سيركل. لو سيركل كي ريبريزونط لا باز ديال هاد لو كون. وبالنسبه لار هذا سي لو غايون ديال لا باز هنايا. و بي راه عرفتو بي لا فالور ابروشي ديالو 3.14. دونك هنايا الا جينا في هاد لا فيغور هنايا وطلبت منكم تحسبوا لي اس ال لميا. S L égale à 3,14 fois 3 fois 8. 3.14 هي fois 3
fois 8. علاش 8 شوف هذا اللي Non, non. بالازرق شوف هذا اللي بالازرق كان لويوه دابا هذا الجزء هذا كاملو تيتلوى على هذه الدائره هذه كيتلوى عليها صافي وي. اذا اشنا هو المسافه اللي غنلقى دابا من عند الراس حتى لعند واحد لو بوين من لو سيركل 5 5 سنتيمتر. هكذا دونك فوا 5 دابا متفقين صافي وبيان سور راه لونيتي غادي تكون اون سنتيمتر كاري وي. غادي تكون اون سنتيمتر 40,1. 45 47,1. 45 47. 47 Oui. 47,1. Bon, à peu près, comme valeur approchée. Les نحتى 3,14 راه خديناها comme valeur approchée. Donc هادشي حنا في الحقيقه هو اللي كاع بغينا نوصلوا ليه دابا غير نعرفوا كيفاش نحسبوا لا سيرفاس لاتيرال ونعرفوا لي زيليمون ديال لو سوليد عندي نكون عارفهم بعدا نفرق ما بين لو باترون نعرف الفرق ما بين لو بيرسبكتيف نكون تنعرف نحسب لو فوليوم نكون تنعرف نحسب لا سيرفاس لاتيرال. الوغ شنو نبقى لو فوليوم كوم في لو كون بحال بيراميد تنقسم على 3 la surface ديال la base multipliée par la hauteur divisé par 3 divisé par 3 دونك غير باش نساليو مع هذا ها هي فين درناها هنايا لا سيرفاس لاتيرال بالنسبه لو فوليوم ها هو فين تكلمنا عليه دونك 1 sur 3 fois h fois pi fois r carré donc la surface ديال la base هنا la base c'est un disque n'est-ce pas ولا la surface ملي شفتو بالنسبه لو سيركل وبيان لو ديسك اون جينيرال دونك غير كي قلنا ملي كنهضروا على لا سيرفاس انا خصنا نهضروا على لو ديسك لان كنهضروا على الداخل ديالو الا كنا كنهضروا على الداخل ديال لو سيركل كنسميوه لو ديسك الا كنا كنهضروا على برا بحال لو بيريمتر كنسميوه لو سيركل داكوغ كتعرفوا بالنسبه للمساحه ديال الدائره بي فوا ار او كاري هذه هي المساحه ديال الدائره دونك اشنو قلنا حنا لا فورم جينيرال في égale à 1 sur 3 fois B fois H. Or, B, c'est un disque. المساحة ديال الدائرة إلا رجعتوا للقواعد اللي عندكم P fois R carré. دونك ها هي إلا رجعتوا هنايا راه غتلقاو 1 sur 3 ها هي. Le H il est là. و P R carré ها هي هنايا منين جات. C'est bon. Le patron تيكون بحال هذا الشكل دونك لا باز ها هي تكون لا باز بحال الشكل بون هنا كنهضروا على pyramide dans un cas particulier lorsque la base est un triangle donc جينا دابا لو pyramide وهادو les faces latérales ce sont des faces latérales هذا comme j'ai dit راه سمينا le mot déjà قلت لكم on l'appelle un tétraèdre ها هو الشكل ديالو كيفاش تيكون سي لو tétraèdre pour terminer عندنا واحد ليكزارسيس غادي نحاولوا نديروه دابا الا باقي واحد شويه ديال الوقت بون او موان بعدا نديرو غير اورالمون لا كوريكسيون نخليها لكم في كلاسون دونك كي قلنا تعرفوا لو بريزم دغوا تكونوا عارفين شنو هو لو بريزم دغوا الحاجه الاولى تكونوا عارفين شنو هو لو بيراميد ولو كون دو ريفوليسيون كيفاش كنلقاو ولي زيليمون ديالو واخا ثم عندنا جوج ديال الصيغ كاينه واحد الصيغه ديال لا سيرفاس لاتيرال وعندنا واحد الصيغه ديال لو فوليوم لا سيرفاس لاتيرال راه هضرنا في لو بريزم هضرنا عليها في لو كون دو ريفوليسيون وهضرنا اونكور على لو فوليوم في لو كا ديال لو بريزم وهضرنا على لو فوليوم في لو كا ديال لو بيراميد بالنسبه للفوليوم راه باين الفوليوم ديال الكون ولا ديال لو بيراميد راه كاين لو 1 تيغ الا كان واحد لو بريزم راه لو 1 تيغ الا كنهضروا على لو بريزم راه كنديروا لا اوتور فوا لا سيرفاس ديال لا باس دونك غير امور خصها تحفظ
الوغ نجيو ليكزارسيس اللي عندكم. فوالا غير هنايا عافاكم حددوا اشنا هي لا اوتور، واخا عرفوا شنو هي لا اوتور، عرفوا اشنو غادي يكون. بون اسكو انا بريسيزي وي. الوغ ونعرفوا شنو هو لو غيون ديال لا باز، ونعرفوا شنو هو لا لونغور ديال لا جينيراتريس. صافي نعرفوا هاد الثلاثه ضروري نكونوا عارفينهم باش تقدروا نجاوبوا. déterminer le sommet et la longueur de l'arête génératrice. واش هاد لاغيت جينيراتريس بانت لكم ولا مازال؟ كتشوفوا لي هذا ليكرون سي بيان؟ كتشوفوا ليكرون؟ وي شوفوا دابا معايا مزيان. On va essayer de faire tourner هاد لو تريونغل هذا autour de SO. لاحظوا مزيان شنو هو الاثر دابا اللي تيخلي دابا المثلث فاش كيبقى يدور. ها المثلث كي كان عندي في الاول، هذا هو المثلث اللي كان عندي. دابا غادي نحاول نشوف الاثر اللي غادي يخلي ليا هاد لو بوين ا فاش غادي يبقى يدور. ملي كيبقى تيدور هاد لو بوين ا، شوفوا الدوره اللي غادي يجيبها هي، لاحظوها مزيان. شوفوا الاثر اللي غادي يخلي. ها الاثر اللي غادي يخلي، ها هو شفتوه بحال بيكا تيخلي لنا واحد الاثر بحال دائره. اتفقنا؟ دابا هذا الاثر اللي تيخلي له بوين ا، نشوفوا الاثر دابا اللي غادي يخلي لنا هاد اس ا. لقيتها فاش كيبقى تيدور، شوفوا اس ا شنو هذا هو اللي كنسميوه لا جينيراتريس، هو هاد اس ا. شوفوا الاثر اللي غادي يخلي لنا اس ا. شوفوا الشكل كيفاش غادي حدو تيدور تيخلي لا تراس ديالو. يعني واحد الوقيته حتى غادي يتدرج كامل. هذا هو اللي كنسميوه لو كون دو ريفوليسيون. فهمنا؟ هذا هو لو كون دو ريفوليسيون. دونك ملي تنبقاو تندوروا واحد الشكل اوتور على واحد لاكس فيكس، كنلقاو شي اشكال اللي كتنتج عليهم كنسميوهم دي سوليد دو ريفوليسيون. في الحاله ديال تريونغل ريكتونغل ها نتوما شفتوه اشنو عطانا. في لو كا ديال لو ريكتونغل راه قالت لكم فوتر كاميراد، يلاه قالت لكم دابا لاميا غادي يكون ان سيلندر. بوتيت غادي نحاول غدا ندير لكم شي فيديو تشوفوا فيه هاد لي فيغور. غير المهم اللي بغيتكم عافاكم تعقلوا عليه، ها لا جينيراتريس ها هي اس ا. هاد اس ا هي لا جينيراتريس. لا اوتور كتكون جايه من عند الراس وعموديه على القاعده، جايه هكذا بيربونديكولارمون على لا باز. اشنو هو او اس في هذه الحاله هنايا. او اس هو لا اوتور، و اس ا هي لا جينيراتريس.